क्या करती है? भाई ये जो है ना अभी मिट्टी को फटे में डाल रहे हैं। ها। थोड़ी बाद अब फटे में। ٻڌ، انگريزي ٻڌ ڳالهائيندو تون۔ अंग्रेजी में बहुत कराची में बोल रहा था, अब इधर नहीं आती है मुझे। ٿوري بول نه ڪراچي۔ कहाँ से हो मैं? ڪراچي بول نه۔ कराची से तो मैं भी आया हूँ। اڙي انگريزي ٿوري ڳالهائي نه ڪراچي واري۔ कराची वाली अंग्रेजी चाहिए؟ ڪراچي ڪراچي چر۔ वो हमारी युवास्ट ها۔ कष्ट दर्दनाक हुआ है। ها۔ हमारा the शिष्य न ها۔ The कुश्त न बराक ها۔ आई वर्द the कशी हुआ ها۔ The Mayo the life वर the गिगी ها۔ The बस the Karachi में। هاڻي اهو اڙي ترجمو به ڪر نه، ڇا به ٿو چئين؟ ٻڌاءِ نه ۽ کل گهٽ نه، اهي ٻه ڏند ڪري نه پون هيٺ. ٻڌ، ٻڌاءِ نه ترجمو۔ I am the तर्जमा। मैं कराची गया था, उर्दू बोला था और इंग्लिश भी बोला था, फारसी भी बोला था। अब मैं तुम्हारे को इंग्लिश बोलूँ या फारसी बोलूँ? انگريزي انگريزي۔ अंग्रेजी बोलूँ। I am the line the digging the do and the pros hopian the lines ها۔ and lines the oken ها۔ don the pros ها۔ making doll all liprian ها۔ or roll my rolling the wrapping ها۔ the cake the link ها۔ my cooking the lines the flags. منهنجو نالو امجد سولنگي آهي، جيڪو ڪراچي ۾ انگريزي ۽ انگلش ٻوليندو۔ ها۔ اوهان جنهن کي پڄي ته مون کي لائيڪ ڪيو۔ ها۔ لائيڪ ڪرڻ کان پوءِ هڪ بٽڻ دل واري کي دٻائي ڇڏيو۔ ۽ ٻڌ، اڙي ٽرانسليٽ ته ڪر نه، سنڌي ۾ ٻڌاءِ نه ڇا چئي وئين۔ مان سنڌي ۾ انگريزيءَ ۾ معنيٰ I line the pros, معنيٰ توهان جو بٺو سٺو آهي۔ اڙي بٺي کي ڇڏ، اڇا بٺي جي به تعريف ڪئي۔ ها، بٺو اوهان جو سٺو آهي۔ ها۔ I line the دنڊ پروز۔ ها۔ هوپين، هوپين معنيٰ وڏو ماڻهو۔ ها۔ ۽ لائنس، لائنس معنيٰ سٺو ماڻهو۔ ها۔ اون پروز، پروز معنيٰ تون ڪيئن ماڻهو آهين۔ ها۔ ۽ دگن the دو ان the pros معنيٰ پويون حصو ۽ اڳيون حصو۔ هل صحيح آهي، ٻيو خير آهي؟ ٻيو خير، دعا۔ صفا صفا مڙا دا سائين مڙا ڪاسي۔ ها۔